السلام عليكم. معكم عبد النور البكوري infographiste au sein de la direction générale du groupe OCP, ex-chef d'atelier d'imprimerie OCP. J'ai le plaisir d'animer cette formation en art graphique avec mon collègue ou l'ami collègue Karim ou Abdallah. Donc Inch'Allah الرحمن الرحيم غادي نبدا معكم انا الفوتوشوب الإنديزاين. سي كريم غيدير لكم الإليستراتور، وغنكونوا مع السي عبد الله الفنان ديالنا في لادوب بروميير ان شاء الله في المونتاج فيديو. قبل ما نبداو هاد لا فورماسيون براتيك ضروري نديرو ان بتيت ابيرسو على لو graphisme en général. Donc le graphisme c'est une technique qui consiste à mettre en cohérence des éléments graphiques, que ce soit dessin, caractère, photo, couleur, pour élaborer un support de communication. هذا le support de communication يقدر يكون بوندرول، يقدر يكون افيش، بروسبكتوس، فلاير، سبوت اوديو، سبوت فيديو، كارت فيزيت. اللي مهم هو ان هاد لي سيبور دو كومونيكاسيون خصو يكون فيهم ان ميساج كلير سامبل اي كورت. باش يكون هاد لو ميساج كوم سا كلير سامبل اي كورت خصو يريسبكتي كيلكو ريغل. هاد لي ريغل غنذكروا عليهم ان شاء الله بريف de façon bref. Un concept خصو يكون سامبل ويكون reflète une signification derrière. ما كنبدوش نحطو une image، نحطو un texte غير هكا au hasard، mais chaque chose عنده une signification في un support de communication. Chaque élément doit être justifié في le support، soit image، soit texte، soit illustration. Il faut organiser les créations ديالنا. شنو هو les choses اللي غنديرهم en relief، شنو هما les éléments اللي غنديرهم en arrière، شنو هما les éléments اللي غنديرهم en filigrane. دونك ماشي au hasard، كل حاجه خصها تحط في بلاصتها. utiliser des bonnes couleurs. كنستعمل لو فيغ ملي كنتكلم على ناتور، كنستعمل لو بلو ملي كنستعمل على سونتي، ملي كنتكلم على سونتي كنستعمل لو روج ملي كنتكلم على سيكوريتي. دونك شاك تايم عنده اون كولور وعنده اون سينيفيكاسيون. ما نستعملش بزاف ديال الكولور، دو بريفيرونس نستعمل دو كولور افيك لور ديغرادي، وانا غنوريكم دي زيكزامبل اون با باش تعرفوا لامبورطونس ديال هاد لا ريغل. éviter d'utiliser des effets بزاف بحال لو غرا، لي طاليك، سولينيومون. ما نستعملهمش في دقه واحده، اما نستعمل الغرا، اما نستعمل لي طاليك، اما نستعمل سولينيومون. بارفوا تتلقى ان تيتر مكتوب بالغرا مكتوب بلي طاليك وسولينيومون، ما عنده حتى شي معنى. بريفيليجي دي بوليس دو كاليتي، ما نستعملش توجور لا ريال تايمز. كاين دي بوليس زوينين في الانترنت. قدامكم ان سيت دي سيت ديال البوليس بحال ميفون، دافون، اللي فيهم دي بوليس تري تري جولي اون arabe et en français. Faites attention à la résolution. الا كنت لو سيبور دو كومونيكاسيون ديالي ديستيني لامبريسيون، ضروري نخدمو او ديبار 300 دي بي ريزوليسيون. الا كان ديستيني لا بوبليكاسيون الكترونيك في الواتساب ولا في لي ريزو سوسيو، كنستعمل 72 او ماكسيموم دي بي. ريسبكتي لا شارت جرافيك. الا كنا كنخدموا مع دي زورغانيزم بحال لو سيب عنده اون شارت جرافيك، يفو لا ريسبكتي باللوغو ديالها، بلي كولور ديالها، بلي بوليس ديالها. il existe، نقلبوا عليها ونستعملوها. exercer quotidiennement pour maîtriser l'outil graphique. faire des croquis sur papier avant de commencer une maquette. قبل ما نبداو une maquette ضروري نديرو une petite réflexion بستيلو باش نبداو كوريكتومون ونربحوا الوقت. لي ميساج ترانسمي ا بارتير دان كونسيبت. غنعطيكم ان اكزومبل ديال لو لوغو او سي بي كلوب ميكر. هاد لو لوغو لي زيليمون اللي فيه il reflète l'activité ديال لا سيتياسيون. فيه ان روبو كي reflète l'activité ديال l'atelier robotique. فيه دي زيتوال كي reflète l'activité ديال l'astronomie. فيه داك الطياره الصغيره كي reflète l'activité de l'aéronautique. وداك لوفيرتير ديالو
ما داروهش دون ان سيركل ولا دون ان كارو qui signifie que le club il est très ouvert sur tous les collaborateurs OCP et leurs familles. Donc chaque chose a une signification. غادي نخدموا ان شاء الله بلي لوجيسيال جرافيك كورون اللي هو الفوتوشوب. الفوتوشوب c'est un logiciel de montage et de composition de photos spécialement pour la photo. Donc ملي كتكون عندنا une maquette اللي فيها دي فوتو، فيها الفوتو مونتاج، فيها le fondu des images, faire le traitement d'images, c'est le Photoshop. Avec le Photoshop, on peut travailler sur des concepts avec des formats différents: banderole, panneaux, roll-up, affiches, flyers, prospectus, carte visite, qui s'élèvent tel 7 mètres, tel 10 mètres, tel 20 mètres. Le monde Photoshop, il est largement suffisant pour travailler avec les supports de communication. L'illustrateur, c'est un logiciel spécialisé pour le dessin. Il a besoin de نصوب un logo c'est l'illustrateur. بغيت ندير un dessin ou l'illustration c'est ضروري نخدم في l'illustrateur. l'InDesign c'est un logiciel de mise en page pour les livres, pour les brochures, pour les présentations contenant plusieurs pages. De préférence de travailler avec l'InDesign. هادو quelques types concept type. هذا un tableau, un simple tableau في l'Excel كنقدو في l'illustrateur نرجعوه avec une vue très artistique بحال هادي اللي كتشوفوا. هادي sont des illustrations اللي نقدروا نستعملوهم في لي بريزونطاسيون ديالنا في باوربوينت. دونك كما كتشوفوا نقدروا نيلوستريو les présentations de PowerPoint par des traits, par des dégradés de couleurs, par des formes. زوينين télécharger من l'internet, نخدموهم في Illustrator ونimportوهم sous forme des images les présentations ديالنا في PowerPoint. هذه une photo كنزيدوا عليها un filtre ولا un effet في الفوتوشوب كتولي طابلو ارتستيك كي ميريت انه يتعلق في الديور ديالنا. هذا une méthode pour organiser vos photos اللي عندكم في الديور. ممكن اللي عندك دي فوتو ديال وليداتك ديال لا فامي كتقدر اترافير الفوتوشوب تامبورتي. عندك ان دوسي فيه 1000 فوتو كتامبورتيه هو كيتستركتورا اوتوماتيكمون سو فورم دي زالبوم بحال هادو اللي كتشوفوا. لي تكنيك براتيك غادي نجاوبوا عليهم ان شاء الله في لا سيونس براتيك دي فوندردي. فكونوا معنا ان شاء الله اون لايف على ويباكس. غتوصلوا ان شاء الله من OCP كلوب ميكر بلو ليان. فكونوا في الموعد وتبارك الله عليكم. السلام عليكم ورحمه الله وبركاته.